بیز مسلمانلار بظاهر هامی حقی سئویریک. بیز مسلمانلار بظاهر هامی حقی سئویریک. گلمه‌میش ماه محرم، قارا کؤینک گئییریک. دؤیوروک باشیمیزا، مظلوم حسین وای دئییریک. سؤیلوروک اؤلدو بوتون کرب و بلادا دایاغی، قالدی اللرده اسیر مولانین آرواد اوشاغی. سؤیلوروک اؤلدو بوتون کرب و بلادا دایاغی، قالدی اللرده اسیر مولانین آرواد اوشاغی. چیخمامیش ماه عزا، آیری یول ایله گئدیریک. چیخمامیش ماه عزا، آیری یول ایله گئدیریک. دانیریق حق یتیمی، سانکی بالدی، یئییریک. الیمیزدن گلنی حق دانیب غیبت ائدیریک. الیمیزدن گلنی حق دانیب غیبت ائدیریک. داها دوشمور یادا هئچ مولانین عطشان دوداغی. اولوروق 11 آیی سفره‌ی کفرون قوناغی. داها دوشمور یادا هئچ مولانین عطشان دوداغی. اولوروق 11 آیی سفره‌ی کفرون قوناغی. ای اؤزوندن بی‌خبر غافل اویاق، حقه گل، کیم حق دئییل، باطل اویاق. اولما فانی عالمه مایل اویاق. معرفتدن نسنه قیل حاصل اویاق.